Произведение искусства. يا له من سيف جميل. هذا مصنوع بأمرنا. Эта сабля была сделана по моему указанию. هذا Damascus. Это Дамаскас, مشهور قديم. Известный с давних времен. حاد جدا مثل الموس. Очень острый, как бы. عملناه سميناه سيف النصر. Мы назвали его меч победы. النصر حليف إن شاء الله. То есть победы. اقدم وحنا لعبتك يا مسندي، اقدم وحنا لعبتك يا مسندي، هات الجهامة اللي لها صوت الصدى، على المراكز الاول اهتدي عدي، على المراكز الاول اهتدي عدي، مربعة الروس والقبس ندى كانها.